משולים בצבא מרם, חננים ככוכבי רקיע, ויהיו עליינים בקרב תבל, ונכבדים על כל אומות. זיופי להם כזיו השמש, ומראה דם ודם כמלאכי שורף. كباصيرنا والعبض من مصرايم من كرة برزال أذهان من ليب نهذي كيبا قبلوا عليهم عرم الخذ برصان وعبضوا بليب بشولين نهذي كيبا صائر عين السيم وغورة ذهبوا ونفلو ذربات نبني يديدو كيفانو بحرتو وثانو قداشتو من كل عميم ومع ذلك شخ باسم حمصة الحلطانو باروخ أتو هشام ما قدش إسرائيل وهالزمن. باروخ أتو هشام شحيانو وقيمانو وهجيعانو للزمان الزمان. آمين. ببهلو يا صانو من مصرايم هلحمو دخلوا وبهذنا دنفقوا جميع ليالي خرجوا جدودنا وأبيانا من مسبة العبودية. ما كانوا يفعلوا، كانوا يخلطوا التيم في الليل والليل في التيم لما ثرى الرشو الجمهور الذي رصش أساس سمعور فموس عمانة التنور. وأورد الله على المصريون الدم والضفادع القم والقمر والوحوش والفناء والجراب والبراد والجراد والظلام وموت الأبخار حتى عجوز بجوز علي ألف لمانة تجوز. كان معها معبود من عجنة دخل الكلب كلها وسركت تلك الليلة، وكان صرخ عظيم بمصر لقي مشنا أمور كان بايض شرع شميت. وخلصهم الله بيد شديدة وذراع ممدودة وأحكام عظيمة وآيات إبراهيم على يد ما شرب بينه وله الشلام. وهذا الجواب عبادي مايل لا فرع بني إسرائيل ويصير وربي طرفان جايو ما سب بن برك وهايو ما سفر بزياد مصرعين كل هذا الليلة أشبه تلميذان وأمر لهم ربذينو وجياز مقدر شمع جل شحريث أمر لهم ربي العظم العذريا هري عني كمن شمع مشانا ولا سخيذ جتا مريسيان مصرعين بالليلات عشت رشا بلزم وشنا لما عد تسكن اليوم صدقة ما مصرعين قال يا محيخا يا محيخا يمين قال يا محيخا الليلات وعخا بما مرين يا محيخا على مساء قال يا محيخا لا في يد ماشية رشا مامر معبد غزة لوخم ولا لا الفيشة سيد عصمه من الكل وخفر بويقار أفتح كاس شنو أمر له بعبر زعصاص اللي بسد من مصرايم لي ولا لا اللي هيا شملها يا نقار ثم هو مير مزود ومرتو إلو وحوزك يوسي ونوذون من مصرايم ببيت عوضيم وش أنا يا ذي الشقال أتبذح لجنة مروي الطلابين خابي ما هو لمر بعبور ذا عصا هذا النايلي بصيثي من مصرايم وأكا حالي خمر أبراهام معبر النار وألي خزف الأرس كنعان وأربع الزرع وأتل أبي إسحاق وأتل إسحاق يعقوب وعيسو وأتل عيسو والأرسعي لو رشد أذى ويعقوب ولو يرث إسرائيل جاذل وعاصم كانوا جنة مارو بني إسرائيل بانوا ويشرسوا ويربوا ويعثموا بمذمذ والتمالها رأس أثار.